ناودا، اے چی یے تئی دست ءَ ایں؟ گوں منی جست ءَ ناودا جاہ سر ات۔ بزیر، ترا ہر چیز ءَ کار ایں۔ اے اشتہارے۔ اشتہار ءَ نبشتہ ایں، ضرورت برائے اپوزیشن، لوکیشن گوادر، duty timing part time, work from home, salary, token, ٹیکہ اور بھتہ۔ من گوں حیرانی ءَ جست کو، ناودا، آن لائن اپوزیشن و مچ ایں، واٹس اپ گروپانی توکا، ٹک ٹاک اپوزیشن ءِ کرد پیلو بئیگ ءَ ایں۔ دگہ نوکیں بھرتی چیا کنئے؟ ناودا گوشی، چہ بلوچستان بورڈ ءَ پاس بوتگیں چکانی مات و پتانی وڑا اپوزیشن ہم ایوک اسٹیٹس و واٹس اپ گروپانی تہا ایں۔ گوادر ءَ پازل چوک، میرین ڈرائیو ءَ و اپوزیشن ءَ بگندئے کس میلی، بلے پریس کلب ءِ دیما ہم گوکاں ابید کس درائی نہ داں۔ ورک فرام ہوم، ورک فرام مسقط، ورک فرام بیٹک، درسیں آپشن ہستاں، بلے انگت کس کاگداں جم کنگا نہ ایں۔ رندا کہ حاجی، مولانا، پیر و پکیر کہ کایاں، گڑا اے گریواں کہ پلانی چہ کندھار ءَ اتکگ یا پلانی چہ لاہور ءَ۔ من جست کت، ناودا، بلے اپوزیشن ءِ بلکیں ضرورت نہ ایں، ساپیں آپ چہ گوادر پورٹ ءَ پیداک ایں، لین 24 کلاک، چک کسی گار نہ انت، راہاں کس جستا نہ انت کہ کہاں سے آ رہے ہو، او کہاں جا رہے ہو۔ گڑا اپوزیشن ءَ چی کنئے؟ باقی وانگ ءِ ذمہ واری الخدمت، یونیسیف، بے نظیر انکم سپورٹ پروگرام و دگہ چندہ والا ادارگاں زرتگ۔ دگہ چی لوٹ ئے؟ ناودا وتی اشتہار درت، گوشی، بے شک ہرچی بیت چہ برز ءِ واجہ ءِ مرضی ءَ بیت، ابید آئی ءِ مرضی ءَ تاکے ہم نہ سریت۔ جزاک اللہ۔